حالا بدے۔ او، او، او۔ شراب ما لوٹائینتگ۔ او نا، شراب کباب کہ لوٹائینتگ، اور شباب بھی بی نا۔ صحیح، صحیح، پریشان مبو۔ شپ ملیں، ملیں، شپا پدا ملیں انشاءاللہ۔ شر، شر، وش، وش۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ واجہ جوڑ ئے، برابر ئے؟ خیر وش ئے، برابر ئے شما؟ برابر ئے۔ تو وتی گپاں دے۔ ہاں، بسم اللہ الرحمن الرحیم۔ انچو کہ تو زانے کہ ما شما مسلمان ایں، ما شما کلمہ وانتا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ مئے کامیابی، تئی کامیابی، پورے دنیا کامیابی دین توکا، دین مئے زندگی توکا اتکا حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم محنتا چے۔ ما شما کلمہ وانتا لا الہ الا اللہ محمد رسول اللہ، کہ اے اللہ ما دنیا توکا رہے، تئی احکامات مطابق، تئی حکم مطابق زندگی گوازینی۔ ہمیں بابت مسجد لاتے گپ بوگا، ما دعوت دیگا اتکگیں، بیا میں گوما مسجد لاتے گپ بوگا، اللہ تر ثواب ہے۔ چے گوشے بارے بارے؟ اے بلائیں دنیا توکا شما کدی منارا دیستا، دگہ کس نہ دیستا؟ اتکے منی دعوت دیگا؟ شما بروئے دگراں دعوت بدے۔ منا مگوشے، منا چے کنگی، چے کنگی نہیں، آ چیزا من زانا سرپدا۔ سمجھتگے؟ بروئے دچے؟ بروئے۔ بد اخلاقیں مردمے یار۔ مردم، مردم انچو بے عزت کا۔ ابا مسئلہ نہیں، اللہ تعالی وت ہدایت۔ انشاءاللہ شر بی اللہ تعالی وت ہدایت۔ ایک راہ ہے۔ وڑے مردم امیر صاحب اللہ ہدایت بدن۔ حوصلہ بدن، ابا تبلیغ وڑے مردم۔ ٹھیک ابا دل مکن۔ برے۔ صحیح امیر صاحب برے دیما۔ بیٹا تو چیا نہ سمجھگا ئے؟ ترا ما سمجھانگ، سمجھانگ ما دمبرتگاں۔ ترا گوشاں مکاں، اسلام توکا حرام اے چیز، شراب حرام اے، تو منی گپاں ہچ دھیان نہ دیگے۔ اے معاشرہ مردم منارا یکدم چے گوشگایاں، تئی چک شراب ورگیں، کار کنگیں۔ ما گوشاں مکاں ابا اے وڑ، توبہ کاں، ترا انگا موقع اے، توبہ کاں۔ سر جال کتا، منی گپاں گوش دارے، توبہ کاں۔ تو مکاں، پدا ما ترا گوشاں اسلام تو حرام اے۔ شراب، تو چیا منی گپ ءَ بس سرپد نہ بیئے؟ کتگاں تو وتی بکواس؟ ہما یکا رونڈگ ءَ بکواس ءَ۔ منا چی کنگی، چی کنگی نیا، منا معلوم ہی نہ، تو سمجھائینگ ءَ منارا۔ رپتی یک بوتلے۔ من سمجھائین منا دگہ برے، منا چی ہرچی کنگی، منا معلوم ہے منا کنگی۔ ترا منی کارا کار نہیں اور منا تئی کارا کار نہیں۔ سمجھتگا؟ دگہ برے سمجھانے کوشش منا نہ کنے ہو۔ اٹھے مکان تو رونڈگا لوگا بکواس ہے، اٹھے مکان تو بکواس ہے۔ ہمو دبو۔ افسوزیں، اے دور چکانا پیرے پتے عزت نہ کنا۔ اللہ اشانا تو وت ہدایت بدے۔ آئی میتگ ءَ بلاہیں شرابی گورا کپتا۔ شرابی، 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 شرابی۔ ارے، شرابی کپتا دا بھائی۔ بچی پتا زوراں کاں چی پتا حالے دیاں۔ کاکا شاہین بیا، بیا، بیا۔ بیا، بیا۔ اشی کاکا چوک کپتا، بر بچارے۔ نہیں منی چوک، اے نہیں منی چوک۔ کہ ہما ٹیم وتی بدیں کار شراب شروع کتا، منی دل ہما شتا چیا۔ ما نہ لوٹیں اشی چکیا چے، من بیزاری چیا گوں۔ پتا کہ تو چکے پرواہ نہیں، گڑا ما چیشی پرواہ بدار، ما بھی شتوں۔ چی کرا مرو۔ شرابی بدکارے کرا مرو اور مارا بے عزتی کو کہ یل دے، چوشیں مردم ہمیں حال تاشا دے۔ بلے، برے من۔ امام صاحب۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ابا تو پدا اتکے، ہم ساری بے عزتی تو کم کتا، پدا میں بے عزتی۔ ما امام صاحب شمئے بے عزت کنگے نہ اتکاں، ما آروچیگیں وتی کار و کردگارا چے پشتائینگا۔ من انشاءاللہ شرابا چے، شراب مراب ما یل داتگا، ما توبہ کتا۔ نی ما ہمے لوٹا کہ ما شمئے ہمراہیا اللہ ءِ راہ ءَ بیایاں۔ شکر الحمدللہ، اللہ ترا نیکیں راہ۔ آمین۔ برے۔ ما امید کناں کہ شمارا اے ویڈیو دوست بو۔ اے ویڈیو ءَ زیادہ سے زیادہ شیئر بکنے، بوت کن کہ شما یک شیئرے ءَ چہ یک مردمے راہ راستہ بیت۔